بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، محمد وعلى آله وأصحابه أجمعين. منی محترمیں واجہ و دوستاں، مات و گہاراں، اللہ رب العالمین وتی قرآن مجید توکا مارا شمارا بار بار تنبیہ کنگا و مارا عہد ہم گفتا۔ اللہ تعالی فرمانی، ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان، اے بنی آدم، اے حضرت آدم علیہ الصلوۃ والسلام اولاداں، من شمارا اے تعہد نہ گفتا کہ شیطان بندگی و عبادتا مکنے کہ شیطان شمے واضحیں دشمنے۔ و اللہ تعالی فرمانی دگہ جاہے، ولا تتبعوا خطوات الشيطان، شیطان خطواتانی، شیطان چالانی رندگیری مکنے کہ آ شمے واضحیں دشمنے۔ اور شیطانا اے قسم وارتا، اے ابن آدم، کہ منی تاں وس برو، من ترا جنت روگا نیلاں۔ تو مرچی باندا ما بچاریں کہ باز مئے مسلمان برات وت متا نندہ ہمے گوشاں، واجہ کافراں بچار، کافر چہ مسلماناں بہتراں کہ آہانی توکا جگاڑ نے، آہانی توکا دروگ بندی نے، آہانی توکا خیانت نے، آ وتی کاراں ایمانداریا گوں کناں، لہذا آ چہ مسلماناں بہتراں۔ اے یک بلاہیں غلطی یے۔ پرچا کہ کافرا چہ گنتریں انسان ہچ دنیا توکا نی۔ اللہ فرمانی، إن الكافرين هم الظالمون، کہ کافر ہی مستریں ظالماں، کہ آہانی مستریں ظلم شنگ کہ آ اللہ دین آ، آ وڑا کہ اللہ گوشگا مننے نہ مننتے، وتی مرضی مطابق آ پیغمبرا نہ مننا، آ نظاما نہ مننا، آ قانونا نہ مننا، آ دستورا نہ مننا، آ کافراں۔ سمجھے نا؟ تو ما اے گفا گوشت کت مکنے کہ یک مسلمانے، سمجھے نا، آئی ایمان ہا، عقیدہ توحید سرا، محمد صلی اللہ علیہ وسلم فرمان سرا، مومنے، عبادت ہم کن، بلے چاہی لہتے گناہ سرزد بی۔ اش مثال اے وڑے کہ مثلاً یک ڈگارے کہ آ سبزیا پریں، سبز و آبادیں، پدا پہ ڈنگر پل کتا۔ یک ڈگارے کہ آئی کنٹگ و کنٹ منٹ ہنچی ما سبزی ہچ مان نے، ہو ڈگارے۔ تو پسی حیوانے گندے کہ آ وتی کوششا کن ہمے ڈنگر و کنٹگان توکا سرا سی بدن، تو ہما سبزیان توکا برو ہما باغا کہ اودا سبزی ما ہمودا ورگا، پرچہ کہ اودا آئیا فائدے رسی، اگر آ کمکیں تکلیفے کن اودا رو آئیا فائدے رسی۔ اے باغ کہ ڈگار کہ خالی ہیں، ہچی نہیں بغیر ہشکیں کنٹگ و ڈنگرا، ادا آ پس ہچ زور نہ دن رو۔ پرچہ کہ آئی منا فائدہ نہیں، وہ خالی نہیں۔ تو یک کافرے آئی واسطہ شیطان آئی دوست ہیں۔ کافر شیطان دوستاں، شیطان کافر دوستیں۔ آئی پیسرا دوستی وتی گوں شیطان ء کتا کہ ما اللہ نہ مناں یا اللہ رسول نہ مناں یا اللہ نظام نہ مناں یا قرآن نہ مناں۔ نو آئی شیطان نہ رو وتی وقتا ضائع نہ کن کہ آئی گوشی تو دروگ بند، تو سود بور، تو حرام بور، تو غلط کاری بکن، تو زنا بکن، تو بدکاری بکن، تو امانت خیانت کن، تو وتی کارا بے ایمانی بکن۔ شیطان نو آئی ادا ضرورت نہ ہیں۔ پرچہ آئی ہما آئی نیکی ہرچی دنیا توکا کن۔ آ کافر دروگ نہ بندی، کافر امانت خیانت نہ کن، کافر وتی کارا پہ ایمانداری کن، کافر، سمجھے نا، دگہ جگاڑ نہ کن، کافر وتی کارا گوں مخلصیا کن، بلے آئی اللہ و اللہ رسول سرا ایمان نے تو آئی ہچ کار اے نیکی عمل قیامت اللہ کرا وزن، پرچہ کہ آئی ایمان نے۔ بلے یک مومن مسلمانے آئی اللہ سرا ایمان آورتا۔ نو شیطان آئی دشمنے، شیطان مومن دشمنے، مسلمان دشمنے۔ آ زان کہ من شیا کفر فرمایا تو اللہ انکارا بکن، آو نہ کن۔ یا رسول اللہ انکارا بکن، مسلمان چیزا نہ کن۔ یا قرآن انکارا بکن، مسلمان چیزا کت نہ کن۔ نو گڑا من چون بکناں کہ من آئیا گناہانی توکا ملوث بکناں، آئیا رد بدیاں تاکہ ہمے گناہانی سببا اللہ گرفت توکا بیئے تو جہنما بروتنگو۔ تو ادا آئیا برے شرک فرمائی۔ سمجھے نا؟ شرک توکا نیت گوں آئیا سود خوری فرمائی، آئیا زنا فرمائی، آئیا سمجھے نا؟ دگہ چنچو منہیاتاں کہ اللہ رب العالمین مسلماناں قرآن مجید توکا منع کنگائیں کہ ادر خطوات شیطان، اے انسان، اے مسلمان، اشان دنبا مکہ۔ مثلاً اللہ تعالی فرمانی، لا تشرک باللہ۔ ادا اللہ منع کنگائیں کہ مسلمان شرک مکن گوں اللہ۔ اللہ تعالی فرمانی، اے مسلمان، لا تأکل الربا، سود مور۔ اللہ منع کنگائیں۔ اللہ تعالی فرمانی، اے مسلمان، لا تقربوا الزنا، زنا قریبا مرو، انہ کان فاحشۃ وساء سبیلا، کہ یک بے حیائی اور خرابیں راہے، لا تقربوا الزنا۔ اللہ تعالی فرمانی، اے مسلمان، اے مومن، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ و اللہ رسول دیما وتی گپا پیش مکن، وتی رائے مدے۔ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، محمد صلی اللہ علیہ وسلم ءِ حدیثان سربرا، قرآن سربرا وتی آوازا بلند مکن، وتی آوازا سمجھنا، سربرا مکن۔ اللہ تعالی فرمائے، لا تأکلوا اموالکم بینکم بالباطل، یکی دومی مالا باطلیں طریقہ، ناجائزیں طریقہ، قبضہ گیری طریقہ، جگاڑ طریقہ، یکی دومی مالا مورے۔ اللہ تعالی فرمانی، لا یسخر قوم من قوم، یک قوم دومی قوم سرا مسخرہ و مذاق مکن۔ اللہ تعالی فرمانی، ولا یغتب بعضکم لبعض، یکی دومی غیبت، اے درو کبیرہ گناہ۔ اے درو ہما گناہ خطوات شیطاناں، شیطان مسلمانا مومنا اے کاران سرا زور داں کہ شان بکن۔ اور بعض مومن مسلمان ہمے کاران توکا ملوث ہیں۔ بلے آ چہ کافرا انگا 100 درجہ بہتریں کہ اے گناہانی کنگا آ اللہ کرا مجرم ہیں، قابل مؤاخذہ ہیں، بلے کافر نہ ہیں۔ اے گناہان سزا ہستاں۔ اے گناہانی مطابق اللہ یا سزا داں، پدا آیا جنتا داخل کن۔ یا اللہ تعالی وتی غفور رحیمی مہربانی آیا کجام یا کہرا لوٹی معاف کن، کہرا لوٹی سزا داں۔ بلے آ فبونانی فبون جہنما نہ رو، آ کافر سمجھنا اور مشرکی مبی، آ فبونانی فبون۔ اللہ تعالی فرمانی، ولا تکونوا کالذین تفرقوا، آ مردمانی وڑا مبت کہ آ دین اسلام آیگا چہ بعد پدا دگہ فرقہ انت توکا وتارا دور مبتلا بنت و دین اسلام آیا دیاں۔ اللہ تعالی فرمانی، ولا تنازعوا، و موتا ممڑت، اتفاق بے۔ ولا تلمزوا انفسکم، وتارا یکی دومیا شگان مجنے، عیبانی سرا شگان مجنت۔ ولا تنابزوا بالالقاب، نیم نام وتارا مبندت۔ اے انسان، اے اخلاق انت اور خرابیں کاراں چہ اللہ منہیات انت کہ روکگا انت۔ قرآن پر انت، درست منی ذہنا بلکہ نیایا۔ اللہ تعالی فرمانی، ولا تأکلوا اموال الیتامی، یتیمانی مال مورے۔ اللہ تعالی فرمانی، ولا تقتلوا النفس التی حرم اللہ الا بالحق، یکی دومی نفسا مکشت مگر ہما چیزے کو ترا اللہ اجازت داتا، ہم اسلامی حاکمہ، نہ کہ تو یک یا برو بکشے۔ ولا تخسروا المکیال والمیزان، مکیال، کیل، وزن اور کیل توکا کمی گیشی مکاں، یعنی ایمانداری اے اللہ مارا حکم دیگا ہے۔ اگر مسلمان ادا ملوث ہیں تو آ اسلامی قصور نہیں، اور آ چینا ادا شیطان آئی دشمن آئی فرمائنگا ہے، اور اے کاراں اللہ کافرہ نہ فرمائی۔ پرچہ آ پیسرا کفر توکا ہیں، آ شتا، آئی فرمائنے ضرورت نہیں۔ اے کاراں گیشتر شیطان زور دا مسلمانا، اور مسلمان ہی گیشتر پدا ہمیں کاران توکا ملوث ہیں، اور اللہ مارا گشگا ہیں کہ اے مسلمان، اے مومن، من ترا عہد نکو کہ شیطان حبرا مزور، شیطان بندگی بات تا مکاں کہ آ تئی واضحیں دشمنے۔ ولا تتبعوا خطوات الشیطان، شیطان خطواتان دنبا مکف کہ آ تئی واضحیں دشمنے۔ ان الشیطان لکم عدو مبین فاتخذوه عدوا، کہ شیطان شمے واضحیں کلیں دشمنے، شیطان چی مستریں دشمن ترا نے۔ کہ آ ترا تئی کمزوریانی مطابق کجام گناہ تو زانک تئی دل توکا آئی محبت ہستیں ترا ہمودا فرمائی۔ سمجھنا؟ اللہ تعالی فرمانی، مات فتاں، ولا تقل لهما اف، مات فتاں وتیا اف مگوش، ولا تنهرهما، ہاں ہکل مدے، ادھر منہیاتاں۔ اگر شان یک جرم بی تو آ اللہ کرا قابل مؤاخذہ ہیں، ہمیں گناہ ہے سزا آیا رسی بلے جنتا رو۔ بلے کافر اگر شان چے ہچ مکاں، بلے اللہ رسول منکریں، قرآن منکریں، روز قیامت منکریں، قرآن منکریں، اللہ منکریں، تو آئی اے نیکیں، اے چے کاراں بچک ہچ فائدہ نہ داں۔ دنیا توکا آئی سمجھے نا، اور پمشا شیطان مارا مبتلا ہو جا، کافر شرتراں، کافر شرتر نہ ہن۔ مسلمان گناہگار 1000 درجہ چے کافرہ بہتریں، بلے مسلمان اللہ تعالی گوشگا کہ اے کاران توکا وتارا ملوث مکاں۔ ولا تصعر خدک للناس، وتی دیما پیشانیا چہ مردما سمجھینا تاب مدے۔ اللہ تعالی فرمانی، ولا تمش فی الارض مرحا، تکبری حالتا زمین توکا مگرد۔ ولا تفسدوا فی الارض بعد اصلاحها، زمین توکا فساد پیداک مکن۔ فساد گشن بگاڑا، اے ہیروین، تریاک، اے سمجھینا قومیت دعوت، لسانیت دعوت، اور اے تفرقہ بازی، اے در فساد انت زمین توکا۔ مہلوک یک جاگہ ہیں تو آہاں جدا جدا کنے، مہلوک خوشحال و سلامت ہیں تو آہاں دگہ مصیبتان توکا مبتلا کنے، دگہ بیماریان توکا مبتلا کنے۔ ولا تفسدوا فی الارض بعد اصلاحها۔ اللہ تعالی فرمانی، ولا تبخسوا الناس اشیاءهم، سمجھے نا، مردمانی مالانی دنبا مکپ، سمجھے نا، آہانی مالانی خراب کنگے دنبا مکپ۔ ولا تعثوا فی الارض مفسدین، اور زمین سرا فساد نیتا مگرد، ما اودا فتنے جوڑ کنا، اودا افتراق جوڑ کنا۔ ولا تجسسوا، یکی دومی سمجھے نا، جاسوسیا مکنے۔ ولا تلقوا بایدیکم الی التہلکہ، اللہ راہا صدقہ و خیرات بکنے، وتارا دستان وت ہلاکت جہنم طرفا دور مدے۔ ولا، اللہ تعالی جنینا فرمانے، ولا یبدین زینتہن الا لبعولتہن، وتی زیب و زینتاں غیر محرمانی دیما ڈنا مکاں، مگر ہما کہ تئی محرماں۔ و اللہ تعالی سمجھے نا، دگہ جاہے فرمانی، ولا یضربن بارجلہن، راہا روئے، وتی فادانا چو دور مدے کہ تئی فازیفانی یا تئی بوٹانی آوازا دگہ غیر محرمی بشکو۔ ہمے وڑا اللہ تعالی فرمانی، لا تتخذوا الكافرین اولیاء من دون المؤمنین۔ کافراں وتی دلی دوست مہ بنائیں۔ ہاں، لین دین تجارتی گوں تو آئی ہستیں، کاروباری وتی جاگہ ہستیں، بلے آئی دوست مکن وتی دلی۔ آئی تعریف ہم مکن کہ آ چہ مسلمان شرتریں، آ وجہ چو شریں مردمے نہ، سمجھے نا؟ آ چہ اچ مستریں ظالم نے، آئی اچ مستریں خرابتریں انسان نے کافر چہ، سمجھے نا؟ کہ اللہ تعالی کافرانی سرا، کافرانی دشمن رب العالمین، اور کافر اللہ دشمن، اور اللہ مومنانی دوست ہیں اور شیطان مومنانی دشمن ہیں۔ اللہ تعالی وتی مومناں، وتی دوستاں گوشاں اے کارا مکنے، اور شیطان گوشی ہمیشہ بکن۔ تو اللہ تعالی ترا گوشاں کہ شاں مکن۔ اللہ تعالی فرمانی، ولا تعاونوا علی الاثم والعدوان۔ بدیں کاراں یکی دومیا گوں تعاون مکنے، بدیں کار کہ خرابیں کارے۔ تو منی واجہ محترم، اے گپا ما بسمجھیں کہ انگریزاں، لادیناں، یہودیاں، نصاراں، ما گوشیں واجہ ما یورپا رہیں، اودا آہانی ایمانداری، سمجھے نا، آہانا چی ایمان، آہانا خدا سرا ایمان نے، رسول سرا ایمان نے، قیامت سرا ایمان نے۔ بے شک دنیا اللہ رب العالمین آہان داتا۔ اور اللہ تعالی اے خرابی کہ مرچی ما مسلمان ایمان و اسلام خالتا ملوث ہیں، اشا مارا شیطان فرمائنگا۔ شیطان کافرے گا نہ رو، آئی دگہ زنا و بدکاری و ملوث ہیں کارانی توکا، پرچا وتی خواہش نفس تا بداراں، بلے دگہ خیانت، دروگ بندگ وغیرہ، وتی کارا پہ ایمانداری کنگ، محنت کنگ، تعلیم وانگ، اے درستیں کاراں کنگا ہیں گو۔ اور مسلمان سمجھے نا، شیطان آئی سرا، سمجھے نا، کمزور ایمان والانی سرا غلبہ حاصل کتا، باوجود ایمان آرگا پدا آہانا ہمے کارانی توکا ملوث کتا، تاکہ آ کافرانی مقابلہ توکا اتکت مکن، بلکہ قرآن ترا ہمے حکمہ داں کہ شیطان خطواتانی دنبا مکف، کافرانی مخالفتا بکن اور چہ کافراں وتارا اعلیٰ تر بکن، ہرچ لحاظ توکا، محنت توکا، وانگ توکا، تعلیم توکا۔ بلے ما مسلمان اے چیزاں چی ناواقف ہیں کہ منہیات چیاں اللہ ہے اور اوامر چیاں اللہ ہے، اے مارا گوں قرآن و حدیث معلوم با۔ اللہ دربارہ دعائیں کہ اللہ تعالی مارا شمارا نیک و صالح عمل کنگے توفیقہ بداں۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم ولسائر